Bura Fawaz bête çokta se qura Fawaz kam. Fawaz ey min dî Fawaz xwezî min Fawaz xwezî te tu wê naba min te naba. Heya du. يخرب بيتكم اي والله والله بغير بونونا ايفات بناينو او روجار رج بخد ايام داي. Ka tam kula heriye Ez êkê peyda kim ama ça bit serf û nefeq bit ama çi bit. Ama bes quzî pê ve bit. Rabbê te ya güzel. Wala te dilê bavê me şewita şîrî. Xwedê heqê me ji te bisîne. Hiç çıkare. Çıkare xwe baş bes. Şerm jî nake ez qurbana. Dibêje dibêje me tahsara hecê kir. Tê nevirşî. يخرب بيتكم اي والله والله بغير بونونا ايفات بناينو. شانسية كنا والله. ويلي ويلي خدي معنا بابي مشوت عندي هاي والله. خلاص اكيد طبعا انا 80 شيء. مش اسمك ايه فواز طب ايش اسمع فين؟ هذا شيء جديد. شيرين بس كنت كنت يجي. فوكر انا مش مش تخبيش انا راسي قاعد ابي ما ايرو بابي خود جا كل قاعد بابي ما بزوري مكريه بزوري يعني صار بزوري بقى بزوري يجي يشتغل مع الاخو علي. انا بس بشمني تشكي شيرين ناسي. چه؟ كنت تشاطو ناسي. اتشاوي نازكم. نيني خونا تشوف سنجي سري ويلي اس قربانه وسنجي. فواز يمدي فواز خوزي مد فواز خوزي تتوينا بو متنابا حيادو. ابو ريان وين وين؟ ما تجي شرف عامل قول خدي حقي مش هو بس يا قلنا ماشي قلنا ماشي قلنا. ابو ريان كاشرين بزوجي له. ايوه مناين بزوجي الهوارة. بس باقل لو تاخذ جريده لا. خدي ما لا تنام خدي. طب خالتك. خالتك قلت والله بابي ما شوتي ما لا بابي مخرا وخدي ليه مديني خدنا هاي. شيرين هاي تتمنى شيرين. والله تبابي ما تفتقونها ما والله تدلي ما شوتها شوف شدا شيرين خدي ورا. خلاص. كيلو شيء بس لايبين. روجا برش بالمشيرين ناسي تبابي ما تفتقونها ما دلي ما شوتها. پرچایه چه جواب پرچایه دی بیجی هندیا. يا مير لا يا قلت وارا چه جوانه لس قربانه. از فواز او متسالفه بجب شيرين. اسو هوالك شو سالفه المانيا رجاء اول 2010 اسو ما هانوفر اشتو ناوي چا شتوتگار بو هانوفر. ايه هوالي من گوچینه کرخانه نزه کرخانه چیا. از خیرش خو مالا باب خونه بینو کزریت کما بش فواز. فواز سو هواله خو چوي اش عراقي عاد ها من نزالي وكي كارخانه باره ونزاتشي اشي باور نذكر من. برا هادوم زعيفون فرفرش متات يعني مكرب جنب بازت كريني. برا سو هواله خو چوي متقحبنا ايه. منا سورتين بخش بقدر كم علي والله 16 هون. دبش متى؟ خدي برا هواله من پیش بو از پیشی بوم ام هر دو گری چونه جاب نزاری من قوله هواله خود کر. بقول والله قوله قوله چند طنق يا خوش.